هيء آهي ڏاڏي. چوڻ لاء ته هيء ڏاڏي آهي. پر ماٺ اصل ڪانه اٿس. جتي ويهي ٿي، اتي اصل ڳالهين جا داستان کوليو ڇڏي. اهو ٻڌاء تون ڪا شاعري ٻائري اٿئي؟ هيء اٿو منو. هونء ته گهڻن ئي ڊرامن ۾ اوهان هن کي مشڪري ڪندي ڏٺو هوندو. پر سچي ڳالهه ٻڌايانو، گهر ۾ هن جي اصل هلي ئي ويهي ڪو نه ٿي. اهڙي ايشوريا راء آهي جو ماڻهو ڏسندي بيهوش. هاء، هيء آهي امان ويچاري. پر امان جهڙا افعال اٿس ئي ڪو نه. هن عمر ۾ به ٻاراڻيون حرڪتون ڪرڻ کان مڙي ئي ڪو نه ٿي. مون توکي چيو نه هي گهر ڪونه وڪڻائيندو آهي، هي چانهه ٺاهي پياريندو آهي. اچو هن سان ملو. هي آهي احمد. سڄي فيمليء ۾ هڪڙو ئي سلڇڻو ٿو لڳي. هڪڙي ڳالهه ٻڌايانو، ڪڏهن ڪڏهن هن جا به رنگ ۽ ڍنگ ساڳيا ٿي ويندا اٿو. هن جي معنيٰ ته ڏاڏو بلڪل مون جهڙو هو نه. اوفو! شل نه ڪو مهمان هنن وٽ هلي اچي. ان جو ته اصل رت ئي پيو وڃي نه.